اف خورتی ازدی جنا چاری دربدری دنیای بو بروره که چو کنه زن ایتالیاوی و چاوابه لی جوامه را گوتیا زیر باف جناف حریه و هزار خویا بکا جبر ویه که اف خورتی ازدی جتاوباری ریا که وندابوی نوها بوی بیراقو هیویه که مزن جگله که چو خورتت مرا که هبونا خواب گرنگی بد نخویا کرن و بگینن بلندترین گهن علم و معرفتا وان ولاتن پیش کفتی. ناویم زیاد خلا فرمانه از خانه سوره شنگالم اف 10 ساله و 4 محازل آلمانیا ما اف 8 محازل کلیات خوندم قسم تشنیک هندسه و تکنولوژیا و هی 8 محل ماینه دورازی قسمه خوش نوان اختیار ألمانيا وهذه كلمة بدرة كده شوي مجي لغة ألمانية خوانديز مجبور وخواند وقت بشتغل ساعتي مع ألمانيا مدي لغة ألمانية قال كم هما بزام لغة هلكري وزام زام كارب اندماج بالمجتمع ده مدرس بلغة كري نوبرك مدرس بلغة كري خو قال لك تعبة قال لك خواندي مدفيز بحلمتي مزاني كهر لازم أز بحلم مدكو كازن هو خواند مش دلاك سالك ديزي بقد وهذا زيد فرم مدست لغوی کروش دل مش دل دست بیکر از دمها شما وقتی نوبری هاتیم شش ماه از الکامبا موقت دبوم لغوی نبو کورسات تشتغل نبو من سر انترنت خوان سر انترنت می مع آینس خلاص کرد لغوي هالقر دورة اندماج دي اندماج لغوي الطالبين كتا انتجراسيون قالك موضوعات مهمة البوليتيك جدا السياسة الألمانية دا والمجتمع جدا قالك موضوعات مهمة ومجالك قالك مازن هالقرتيش بر هم ممكن بيجين ونيش لوفان لاجي هم كا تشلو هني اندماج كل فجأة لازم ام في تشتي دريخن هكا ام كارن خو اندماج بقنا في مجتمع اندماج نابجي وراء سرديني ما ياخو بغيرنا بس بيجيش مفهوم بكا ولغة ما هالكرا وورا شغل وكما بري نها ملين يرن ساعة 6 همو كبترن بلاد خو دارت كونو وهي اكيد تشسر شغلي خو همو كت بونكت ليشن همو دقيقنا الوقت خو اف اندماج نها نقطة قالك اندماج هرا قويتر زامي محدد بزام الوقت خو دقيق بوقت يجي قد ده قد ورا بامه زام ده قد يتشبه نظام بيش دقت كيمو زيدا اف اندماج واللغة وزامش ثقافتان فين بكا وهوا كزاما خو اندماج كده تشتكي دي زامارا نافياف او دورا كزاما الألمانيا عايشي كحتى جا كزام فقرية دولتا خو زاما شهادة خو زاما اوس بيلدونك خلاص كير يا كزاما كلية شهادة كلية بالبيو زام شو دولتا خو قالك كيف فرصة قنجة الدولتا خو مساعدة أهلي خو بكي مجتمعي خو ودولتا خو كحتى تش ألمانيا رانا شغليش والعراقي وكل سوريا بني جماعة بني مش كدري هاد بنفل دي ما تقول شغل نينا وما تقول مدرسة لازم زام شغل وانش عائلتي خوار حتى زام مدرسة كاربي خلاص بكا بر حقنا بو كبتي جانا زام 12 سالة شوية زمان كارج بحقي كل يا خوا الفير افهمو تشتها زام مهنك زمانينا ويبجتا اوكي تشي ورا لغوي بخواندا بشتي تلغوا وكر تدويت تشي كلية عم راتب دنتا عم نحن انتم محتاجين مساعدتك يا تدويت تشي شغل زام نكاري مهنك الفير بقري لازم زام في تشي بيش خديني وتشتي هري مهمة لازم زان بي از شرط خواندم لازم حافظك البش ده هبيش برشزت خواندم شغاب خي اما انا دا سبيت جو هشتي البيدر سيدا امي دس بلوس كفام بيرفكت اشتي زياد فيري زمان ألماني تبقى راد بي بفكرنا قناتي سر يوتيوب تایبەت گرێدایی بە زمانەی ئەلمانیڤە و گۆهراندن بۆ زمانەی شنگالی ئەوژی دبایە مینا چرایەکی ji خەڵکی مەرە کو زوو زوو فێری ئەلمانی ببن قناة اف سالك دست بكريا السالك بشار مهازل ألمانيا بوم دورا مدي جزلاما مطلوبة هريك حتى كاري مساعدة عملاتي خواب
صعوبات ما همو قالك صعوبات دي تنو تحديات كنا بيش ماذا بس تشتي الزحمة وقتش تركيا أساتي مع ألمانيا تشكي بزحمته نهوا تشكي بس بشتي كمش حق في هاتيم دورا مديس كارم مش حق همو تشتي بين بشتي كاس دورا مغودي زي ما كلية ديسا تشكي بزحمته بيبر مالك الكولنا دي وش برون زان تشكي مال بزحمته يكسر كاش نفرق التنين رابن دورا حوالك مني ألماني بو برياوي ويكوتا مالنا تخوت ألماني قويت الباو عيشو وان قوتا مورا نم ناس كده نم زانيش كدرينا نوان زانيش كدري ما كونم غورا باما با حتى مالك خوانا بيني دورا بشتي كساتي مبال عائلتا جيرشتاين بو انك جيرشتاين او جيك الكولن بشتي كاس الباوان بو يمكن نم قوتا حتى نكو ديم الباما با مالا وان جيواني فرابو قوتا ديم باما با دورا تشكيش مدرسة من دورو بشتي كمالا ديتي اش باوان نقلي وانا براسي قالك از شجعاندم ايش برد فين الديوان الديد هكا از الانتخاسيون قريم هكا از التشتكي مازنت قريم ومدفيز بشغل مدفي از سيفي رادي ما فيتشتي وافضل لك قالك مازن هكا المان مساعداوي كن هيك بفيل فيدري بتشكليا كيا تشا اوس بيلدون تشيبكا و اوس بيلدون جي قالك قنجاتي حتى كا اكثر تشغونا كر بكاري تشا اوس بيلدون وافجي شهاده محترفه عالميا يعني شكل كليه باما وقت كذا مقارنه بك وابراستي لازم بقى مالو او ازديا مثلا زي بجم وان بتردع معك كطالبه كربا اي كبفي تشتكي بك دعمتك كما اما ما كان مساعده من كربا كرتاس نحد بما كل ياخذ بر مالك ندي وزامن كاري وسكازام اوكي وقت قبول زامش كل راح زام المحاكي دال بيس روجا زام مالك بين زام نزاني تاكيد برنامج فوكس قالك تشتكي يقاجز بينم اجبار تركيز السروي تشتكي في شارتي ويتشتي درتي خنشتي كنا ديت كن داخل ببيني راسي قالك تشكي قاجو ونقطة قالك مهمة كالمجتمع ماذا كازلامد وسا كهنرمان بين خويا كنو زلام ببيني زام ناس بك کوچبری و غریبی گلک جارانجی دبیا ایشک دجانه مروف دا و لغریبیا نکاری جیانا خوب درستاهی بره و با لخورتن ازدیان افکاسد وکا زیاد بروفه جیوه چنده او جیانا خواه جیانا که جوالات بگشتر و خوشتر بره و دبن و دبنا نمونه هکر در کفتنا ازدیان جی عراقی باشترین سر کفتنا سفیان دلکانی باجار کولن، آلمانیا